علي رضي الله عنه بتناقروا باستلالفوا حديث لاي رسولاتين صلى الله عليه وسلم من يلالو لا يؤمن عبد عند الله بارع آيامنم بمعنى نفي الصحة كهنا ملو بملو امنت اللوم كهدينو ويم نفي الكمال كهنا إيمان والتموالام قدولون أولا مالثم إيه جن كونتكستو مياسايو ملو بملو يالامنا مهونون لمجلس عند الله بارع علامنم امنت البانو يميبالو حتى يؤمن ب40 بأرات نجرات اسكيامن درسات كذا وستاندو يشهد أن لا إله إلا الله وأني محمد رسول الله كالله بستكر بأونة من ملك أملاك على منورون أني محمد يا الله ملك تنيا مهونين آمنوسكي مسكر درس بعثني بالحق الله بأونة لاكني ملك تنيا مهونين آمنوسكي مسكر درس ሁለተኛስ ويؤمن بالموت بموت ليامن يقبال موت የሚባለው ነገር ሐቅ ነው አላህ በዚህ ምድር ላይ ለሚንቀሳቀሱ ፍጡራን ቀድሞ የወሰነው ነገር ነው ብሎ ማመን አለበት ኩሉ ነፍስ ذائقة الموت نحن قدرنا بينكم الموت እንዳለው እንዲሁም وبالبعث بعد الموت ሶስተኛ ከሞት በኋላም መቀስቀስ መኖሩን እስኪያምን ድረስ በዛው በሞትኩበት አፈር ሆኜ በስብሴ ይቀራለሁ ሳይሆን ዳግም እቀሰቀሳለሁ በጌታዬ ፊት ለፍርድ ቀርባለሁ ብሎ እስኪያምን ድረስ አያምንም አመና አይባልም አራተኛ ወዩእሚኑ ቢልቀደር በአላህ ቀደር ወይም ውሳኔ እስኪያምን ድረሳል ስለዚህ በቀዳ ወልቀደር አምኖ መቀበል ሙእሚን የመሆናችን አንድ መለኪያ መስፈርት ነው